دمینی پا مسلک مقلد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا بیعت مکلی تا سرا مرید یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا مفتی ندیم صاحبہ دا احناف ترجمان یہ احناف ترجمان یہ احناف ترجمان یہ مفتی ندیم صاحبہ دا احناف ترجمان یہ دا مشن مبلغ پتا کت یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا بیعت مکلی تا سرا مرید یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا ودزڑا ټول دنیا می ګران تا تا صدقه کړه تا تا صدقه کړه او تا تا صدقه کړه دزړه ټول دنیا می ګران تا تا صدقه کړه دزړه نه په والله چې معتقد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا بیعت مکلی تا سرا مرید یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا وقربان بشملتان محافظ دی یما مشرا محافظ دی یما مشرا محافظ دی یما مشرا قربان بشملتان محافظ دی یما مشرا زتورات خالد ابن ولید یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا بیعت مکلی تا سرا مرید یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا ود هر جبر ظالم مقابلہ کوي بیری مقابلہ کوي بیری مقابلہ کوي بیری دا هر جبر ظالم مقابلہ کوي بیری ما ين باقی دا توحید یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا بیعت مکلی تا سرا مرید یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا او رحم اللہ رحم استاپ پل روانیم او استاپ پل روانیم استاپ پل روانیم او رحم اللہ رحم استاپ پل روانیم وستا امرتا ولار مقاصد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا دمینی پا مسلک مقلد یما پیرا بیعت مکلی تا سرا مرید یما پیرا
مینې په مسلک کې مقلد یما پیرا د مینې په مسلک کې مقلد یما